سالي شوني جيني جوني بابا جوني صاحب سويت مسكين اي اصلا كمان كم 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 ہندوال نبی کا نشان ہو جائے تو اس کو والے آیا محمد مسکین کس طرح اور وہ ہے خلیل کے فخر
ساڑھے بھائیے چودھری شاہ مجھے صاحب کو میں دعوت دیسا
يستند شرط وتعب سنين وسعد البرسون ليه؟ لا يفهم يعتاشه ليه؟ أشو لو جاء أخيه ويتعب سعيد بنانا يمتعب فما تلو أودي جو ثبا أو بسم الله سعيد بنانا يمتعب تولي سعيد بنانا يمتعب بسم الله الرحمن الرحيم نیادی قابل احترام بزرگ دوستو عزیز ساتھیو جتنے بھی محفل تشریف فرمائے ہو سارے میرے طرف السلام علیکم اس وقت آج کی محفل میرا دو پرانی سننے واسطے آیا تھا بے خصوص چوہدری ارشد گجر صاحب نے سوسی چار دعوت سی بزرگ گل ہے سارے بھائی تے جتھے اپنا عزیز دوست کو بھائی دعوت دے اپ حاضر ہونا چاہیے تے موسن صاحب سارے بھائی بہت اچھی محفل دو پروگرام نے انہوں نے اصرار پر ایک دو بان بطور حاضری میں صاحب روح نے پیش کرتا ہوں اس نے پھر خصوص کیا سارے بھائی راجا آفر صاحب نارا اور راجا صفدر صاحب نے ایک دو بان تو سو پرانی نظر پھر خصوص واپس سید احمد شاہ بخاری اور ملک صفدر صاحب اور جناب سارے بھائی طاہر گجر صاحب متوالے تو جڑے تشریف فرمائے انہاں دی چادر مطابق سارے بھائی نثار جاوید صاحب بھی اس بزم وچ تشریف فرمائے انہاں دی نظر اور ایاز گجر صاحب متوالے تو انہاں دی نظر ایک دو بند بطور حاضرین سرکار نے فرمایا
جناب راجا پرشو صاحب نے نجات ہے مرزا راجا صاحب نے نجات ہے مرزا مدہ مرشو دیتے اور مرسل استقال صاحب بسم اللہ کرام راجا نا دے آمار مرشد دیئے دارے
سپاہی راجے آبت صاحب نے سی ان دے وچاں تے بابا باہری چیئر پیش کر ساں تو بعد تراں جا جا ساں چن صاحب اور راج صاحب کو سب میں فسنا ساں شیر سردار نوازاں تے سردار نا لوکا بڑے پیارے انداز وچ سی راج صاحب دی فرمائش ہے میرا پرانا گھر دا کہ نظر آؤ شیر حضرت عمر فاروق کی شان کہ جس طرح کے سرگا شیر کو پیش کیتا سرگا رکھا اے آسمان نیلے پیچھے جا کے تے اے آسمان نیلے پیچھے جا کے تے Oh,
صاحب
دور بڑا ہے مدر شاہ شکر اور میرے بھائی نامد صدر صاحب نے ایک سوشی جاتا یاسر صاحب سلسل مشل سیدہ یاسر بڑی صاحب شیخ صاحب سلسل مشل سیدہ میرے بھائی جناب خیال مدار صاحب صدر اپنے پرفار جائے انہیں ایک سوشی نظر کرنا ہے چند دور اس سب نے بسم اللہ اٹھاو آئے گوڑا لکھ رہے دل نہ دیتا
ہے جس قدر میں خود کو جانا نہیں ہے جس قدر میں خود کو جانا نہیں ہے تے اگلے مقام دا ہے